بلوچستان کی عوام ہر بجٹ سے پہلے ایک امید کے منتظر ہوتے ہیں، لیکن ہر بجٹ کی طرح اس سال بھی وفاقی اور صوبائی بجٹ سے عوام ناامید اور مایوس نظر آتی ہے۔ اس سال 2025 تا 26 کے لیے 249 ارب روپے پاس کیے گئے۔ تربت سمیت بلوچستان میں بجلی، پانی، صحت، تعلیم، زراعت، ہر شعبہ تباہ ہے۔ جدید دور میں بنیادی سہولیات سے لوگ محروم ہیں، بے روزگاری عام ہے۔ اس حوالے سے لوگوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ چار ترقیاتی کار کت نہ کن، ہوشاپا چی یک آواران روڈ بنائت نہ کن، چہ تربت یونیورسٹی چی مند روڈ بنائت نہ کن، گڑا ای ما سمجھیں کہ ای حکومت سکیں بلائیں ناکامی۔ سرپد باں کہ سارگیں بجٹ بہ بی یا ای بجٹ بہ بی نا، او دوئیں بجٹ اصلا مطلب شیں کہ ما یک حسابے بگشیں کہ غریب دشمن بجٹ بوتگاں۔ آئی توکا درستاں چہ مستریں ادا شیں کہ تعلیم سرا بجٹ ء بار بار کٹوتی بیگ ء انت۔ اے چکر ء کہ بلوچستان ء بجٹ پیش بوتا، وفاق ء بجٹ پیش بوتا، ایشی ء توکا 40% کٹوتی بوتا۔ و دنیا ء توکا ہر جاگہ تعلیمی بجٹ اور صحت ء بجٹ ء توکا اضافہ بی، بلے بدقسمتی ء تا اے مئے ملک ء تا اے ہمے بجٹ ء توکا مطلب شی کہ ایشانی سرا سک باز کٹوتی کنگ بوتا۔ گوستگیں کہ ترقیاتی کاراں آ منی خیال ء 50% بھی نہ بوتگاں با مشکل۔ اور صرف یک بہانہ کہ ملک ء امن و امان شر نہ، ادا سیکورٹی ء مسئلہ ایں۔ صوبائی اور قومی اسمبلی جو بجٹ بوتگاں، ایشان توکا چوشیں زیادہ ریلیف عوام ء نہ رستا، بہرحال ٹیکس زیادہ تر بڑھتگاں۔ اور اے حوالہ ء ما بوشی کہ شریں بجٹ صوبائی اسمبلی ء و قومی اسمبلی ء پیش کتا، منی خیال ء شر نہ پہ عوام ء واسطہ۔ چین توکا چمے دیما صوبائی حکومت ء ملازمین سرا پہ احتجاج آن زد و کوب کنگ بوتا، ہچ وڑیں گپ گوش دارگ نہ بوتا، نی ریلیف دیگ نہ بوتا۔ اچھا، وفاق و صوبائی بجٹ ء چہ، وفاق کے بجٹ ء ما چو مطمئن نہ ہوں، بلے صوبائی ء ما اے حوالہ مطمئن ہوں کہ انو مئے علاقہ ء توکا کافی اسے ترقی اسکیمات کہ استاں، ہنی مدہ اسے پی ایس ڈی ء شان شریں اسے رقم اسے ایر کتا۔ جو ما ایشی ء چہ اسے مطمئن ہوں۔ یہ کارانی حوالہ چہ۔ تربت کے شہریوں کا کہنا تھا کہ حکومت بجٹ کے دوران سبز باغ دکھاتی ہے، مگر یہ نہیں بتاتے کہ کن منصوبوں کے تحت ان کی زندگی بدل سکتی ہے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔